دتا اللہ ملاو نشو او د علم نتیجہ کی اللہ را نگے نو دا علم فلم دے دا علم تخریب دے دا علم فساد دے مولانا رومی ذکر کئی وہی در صرف کر دی در صرف کر دی عمری عزیز را در نحو محو گشتی نشناختی خدای رام در صرف کر دی عمری عزیز را دا اللہ رب العزت نجدا لاڑلی پا نور علمونو کی اخپل عمر چی کم دنو آغاو لگاو در نحو محو گشتی نشناختی خدای را اللہ تعالیٰ دیو نبی جندم نن کا مسلمانانو کی علم زیاد تے خود جہل زیاد تے اگا داری چی آغا علم اگا ترقی نکی اگا علم منگتا اللہ نخو اگا منگتا صرف داوی چی دنیا بسنگا گٹی دنیا بسنگ گٹی ویر علم روشنی ہے اسکول بانی دا پاس لکلی وی علم روشنی ہے خدا صرف دو روپو رانا دا آمنگ تا صرف روپے را مخیطا کئی دنیا را ترا مخیطا کئی فلان کی مقابلہ بسنگ کئی اب سنگ رارتاوائی آغا علم چی کم علم مقابلہ کی اللہ دا کم علم پا نتیجہ کی اللہ تعالیٰ ملاو نشیم اللہ رب العزت سرا تعلق ملاو نشی آغا علم خواہش پرستی دا آغا علم چکم دنو نفس پروری دا آغا علم تن پروری دا آغا صرف دا بدن دا اصلاح دا پارا دے دا بدن دا خکولو دا پارا دے آغا علم اللہ تعالیٰ سرا تعلق نراولیم چلاسی بابا یوزائی کی ذکر کئی خدایا تن پروری آمست در دیاری ماں وی اے خدایا وی اے اللہ تعالی تن پروری آمشدو اندر دیاری ماں زمان پا خارونو کی او دا مسلمانانو پا زندگی کی خواہش پرستی چی دا صرف چی کمدنو شہواتو پسی او دنیا پسی چلن چی کمدنو عام شو چلن دنیا پسی چی کمدنو عام شو نو اللہ تعالی تا سوال کئی روخی مردم بفضلت وی اے اللہ روخی مردم بفضلت اگر سوئی بجان بودے نو چی خوش بودے اے اللہ کچر تکید دی انسانانو توجہ دخپل روح طرف تراشیم او اللہ تعالی طرف تراشینو سخ خبر ہوئی دے انسانانو دا فساد ذریعہ اگا دا اللہ ناڑی دلو نن رونو منگاو تاسو سوچو کو منگاو تاسو احساسو کو زمان پا زندگی کی زمان پا خلی بانی کلمہ دا لا الہ الا اللہ شتا الحمدللہ خو زمان پا زڑکیم شتا چی لا الہ الا اللہ خو زمانگا زندگی چی دا واغا دا لا الہ الا اللہ نا عملی طور خالی دا زمانگا زندگی اگا دا اللہ تعالیٰ پوری انتڑلے شوا زمانگا سیاست قیادت زمانگا عبادت حکومت زمانگا استاسو بازار زمانگا استاسو تانا تحصیل اسپتال پاگی کی دا اللہ تعالی رنگ رانگے پکار داوا چی لا الہ الا اللہ دا چی پا خلی باندیوے لا الہ الا اللہ چی پا زڑ باندیوے نو پکار دا چی لا الہ الا اللہ پا عمل باندیوے لا الہ الا اللہ پا غم کیوے لا الہ الا اللہ پا خادر کیوے اقبال یوزائی کی ذکر کئی اقبال یوزائی کی ردی نکتی حل کئی آغا فرمائی وی سنم کا داہ جہاں سنم کا داہ جہاں اور مرد حق ہے خلیل سنم کا داہ جہاں اور مرد حق ہے خلیل یہ نکتہ ہے جو پوشیدہ لا الہ میں ہے سنم کا داہ جہاں اور مرد حق ہے خلیل دا دنیا چی دا نو دا ٹولا بودخانہ دا دا ٹولا دنیا چی دا نو دا بودخانہ دا اور مرد حق ہے خلیل اور ابراہیم علیہ السلام نو سے چی دے دا لا الہ الا اللہ دائی چی دے عملنا و علمن چاگر دی خبری دعوت ورکی دی ابراہیم علیہ السلام نو سے چی دے یہ دور اپنی براہیم کی تلاش میں ہے یہ دور
اپنی براہیم کی تلاش میں ہے صنم گدا ہے جہاں لا الہ الا اللہ دی دنیا کی کلا یو طرف تا دازی سولی بوتے کلا دا پاٹائی بوتے کلا دا جمہوریت بوتے کلا چکم دنو دا خپل دبر او دا خپلی قبیلی او دا قام بوتے او کلا دا وطن او دا خاوری بوتے پدی دنیا کی مختلف بوتان دی داغی طولی بوتانو دا کرش کولو دا پارام دا یو کلمہ دا چی لا الہ الا اللہ نن دنیا چی دا راغد دی کلمین خالی دا اصل مسئلہ چی وام راغم دا خبروا چلاسی بابا ویم وی کلام عشق در جملہ مسائل لذت داردم کلام عشق در جملہ مسائل لذت داردم دا اللہ دا توحید دا کلمہ دا لا الہ الا اللہ دا آواز چرے پٹولو مسائلو کی یو خون لری او دا چکم دنو یو لذت لری خواغی و خبر کی وی بہر ممبر زم اللہ ای بیا بودے چی خوشبو دے وی بہر ممبر زم اللہ ای بیا بودے چی خوشبو دے چی کلا عالم چی پکار داوا چی دا ہر یو ممبرنا ہر یو مولا اگر دی خبر دعوت ورکولے چی لا الہ الا اللہ کزمنگا کائنات اگر سمیگی نو پدی نکتہ بانی سمیگی اگر باپا لا الہ الا اللہ بانی سمیگی دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت چیون واغا دا دی خبریو چی خپل زندگی طولا زان او جہان چی دے واغا دا اللہ تعالی سرو تڑی دا انسانانو دا فساد وجہ دا دنیا دا فساد وجہ چی دا واغا دا غدا چی مختلف معبودان رالل لویزوان علیہ الرحمت فرمائل اما تستحی ان تقول لا الہ الا اللہ وَلَكَ أَلْفُ مَعْبُودٍ غَيْرُهُ شرمیگینا چی پخلی باندی لا الہ الا اللہ وائم او تازان لا مختلف بوتان جوڑ کری دی مختلف بوتان دی زنی دا غوخی بوتان دی او زنی دا گٹی بوتان دی زنی دا قبر پا شکل کی دی او زنی دا قصر او دا معنی پا شکل کی دی لا الہ الا اللہ مڑی خدایان ندی نجوندیم خدایان ندی لا الہ الا اللہ دا گٹی بود بدا اللہ سرن شریکائی دا غوخی بود بومنا اللہ سرن شریکائی اگرچہ بود ہے جماعت کے آستینوں میں مجھے ہے حکم آزا لا الہ الا اللہ پکار دادا چھے دا طولو مسلمانانو نکتہ نگاہ چوے اگر یو اللہ شیم دا غی نظرت بسوئی وحدت کن نظر چی دے راغا صرف و صرف اللہ تعالیٰ تکا دا قرآن کریم دعوت دا مدارس و دعوت چی دے راغا دا علم دے خو علم سرا دا اسم دے اگر دا خبر ذکر کئی چی زان پویا کانو پا اللہ پویا کام اللہ بی جنا دا اللہ حق بی جنا دا اللہ تعالیٰ دینو بی جنا دا اللہ رب العزت محبت او دا اللہ یرو بی جنا دا اللہ رب العزت تعلق بی جنا دا چکم دنو دا دینی علم دا مدارسو دعوت چیو ناغا پا دی باندیو دنیاوی خلق نور سیزونا چی دی ناغی دعوتو نور کئی اغی دا دنیاوی ترقائی او دی سیزونو دعوتو نور کئی اغی اموی ویر منگا علم خورو آغا علم چی دے نو آغا جہل لے دا اللہ رب العزت دا طرف ننا پوئی دا پا اللہ رب العزت نپوئی گی دا اللہ تعالی حق نپی جنی دا اللہ رب العزت فرمان نپی جنی دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق نپی جنی دا آخرت توجہ نپی جنی آغا علم چی دے چاگین دا اللہ معرفت جدا شو آغا ذریعہ دا تغیان وام آغا ذریعہ دا سرکشای وام آغا ذریعہ دا تباہای وام آغا ذریعہ چی وام آغا دا دنیا دا فساد ذریعہ وام
کاغه سيزونه نن ډیر زیات شو خدا الله تعالی معرفت کم شو دا الله رب العزت محبت کم شو نبی علیہ الصلوۃ والسلام یو موټه صحابه خو ډیر زیاتو منګه ډیر زیات یو خو ډیر لګیو صحابه کرام هغه ډیر لګو خو ډیر زیاتو هغه ډیر زیاتو وجه سوام یو عالم ذکر کوي د صحابه کرامو دا غید ترقی ذریعہ دا غید اصلاح ذریعہ اگر چی کم دنو داوا چی خود بخود بڑکتی نتی آگ ان کی خود بخود بڑکتی نتی آگ ان کی شریعت کے ہاتھ میں تھی باغ ان کی صحابہ کرام چیو ناغی پخپل خوخبانی نچلے دل ناغی تعلق چیو ناغا دا شریعت سراو چی شریعت پو تسویل ناغا بے کول جہاں کر دیا نرما نرما گئے ہو جہاں کر دیا گرما گرما گئے ہو چی کم زیب شریعت نرمول ناغا زیب نرمی دل او چی کم زیب شریعت گرمول ناغا زیب گرمی دل صحابہ کرامو دا غید کامیابی ذریعہ اگا داوا چا غی اللہ پی جندلیو اگی قرآن کریم راغستیو ادو قرآن کریم علم حاصل کریو اقبال سے کوئیلیو چی سوا جوا جو خود نہ تیراہ پر دوسروں کے راہی بن گئے جو خود نہ تیراہ پر دوسروں کے راہی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا دا سوا جوا چاگئی نور تلار خودن کی جوڑ شو او سوا جوا چاگئی چی کم دینو مڑکو منا اللہ تعالی را جوندی کرل اگا تعلیم دا قرآن کریمو آدھا قرآن کریم علمو دا قرآن کریم پا ذریعہ باندی اللہ تعالی پی جندلو منگ رونو کنن خپل زان او خپل جہان خپل دنیا اگا سمول غوارو نو منگ لدا قرآن کریم علم دا اللہ تعالی پی جنگلو اگا چی کم دنو پکار دا چی منگ اللہ تعالی پی جنو دا اللہ رب العزت حقونو پی جنو دا اللہ رب العزت دین دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقی آغاو پی جنو نو یوازی دنیا نا بلکہ آخرت چی دے ناغب ہم زمانگا دا کامیابی وی آخرت اگا اللہ تعالی پا دین بانے ویلے دے خدای نوی ویلی چگری زب آخرت در کم او دنیا بدل تبا کم اللہ تعالی ویلی دی نو متیو کم متان حسنا دنیا چی دا نو دا بدل ہم خیستا کما خطب دا اللہ تعالی پی جنگلو کئی رونو دا مدارس منگا و تاسو دا اللہ تعالی سنتڑی زمنگا زندگی چی دا زمنگا علم چی دے راغا پا اللہ تعالی باندی راولی منگ لتعلق دا خپل اولاد او دا خپلو کشرانو دا قرآن کریم دا علم سر پکار دی مسلمان که اغیارو لشکست ورکی اگا با دا اللہ تعالی پا دین باندی ورکی اگئی منگ دا اگئی پا ٹیکنالوجی کی پا سائنس کی منگ دا اگئی شاگردانیو منگ دا اگئی شاگردانیو خو منگ یو سیز دے چاگا مسلمان سرشتے او اگا اغیارو سرنشتے اگا دا ایمان او دا اللہ تعالی دا دین او دا تقوی دا غی قوت تے مسلمان نن چی کم دا ترقی ذریعہ پا غزای باندے گتا خودلی دا آنجا کی سیاس مدعا ہمیاس کمزای چی طور دے مدعا چی کم دا راغم دک دا دا اللہ تعالی قرآن دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت راغستل دا دا مسلمانانو دا طولو پریشانو حل لے دا مسلمانانو دا طولو پریشانو علاج اگا دا دے چا علم دی دا اسلام دی دا کتابونو نا خپل زندگی تراولی نن اسلام پا قرآن کشتا پا کتاب کشتا خود مسلمان زندگی چی دا اگا دا اسلام نخالی دا اگا اسلام نخالی دا دا زندگی خپلا پا اسلام بانے عبادول دا اسلام پا تعلیماتو بانے عبادول او خپل خواہش خپل شہوات خپل دا نفس بندگی اگا پری خودل دا دا قرآن کریم دعوتو
د انسان نه انسان هغه په دې باندې جوړېدو د انسانیت اصلاح چې وا هغه په دې باندې وا ځکه قرآن کریم دعوت ورکړی دی د اقرا سره د اسم چې علم چې دی هغه تعلق الهي د پاره پکار دی چې پاغي سړی الله پیژني د الله پیغمبر پیژني او د آخرت تیاری وکړي. الله تعالی دې موږ له صحیح عمل کولو توفیق